کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ بنگیج کن پاکیں ہدائے نام ءَ کہ جہان ءِ ہالک ءُ مالکیں۔ گلیں چاروکاں، شمئے میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ وش نیوز ءَ گوں شمارا ساڑی انت۔ مرچیگیں کہ 2 مارچ انت، مرچیگیں اسپیشل مراگش ءَ ما گوں شمارا گپ ءُ تران کنیں کلچر ءِ بارے ءَ، بیوپار ءِ بارے ءَ، وتی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ، ءُ امیت کنیں کہ گوں مارا شما ہمراہی کنیت۔ ءُ مروچی سوبگین انت شمئے دیوان، شمئے گپ ءُ تران ءُ مئے دیوان ءُ مئے گند ءُ نند گوں شمارا جاری ءُ ساڑی انت۔ ما وتی ہما گلیں چاروکاں کہ ہر کجا کہ نشتگ انت، آ ملک ءَ بہ بنت، در ملک ءَ بہ بنت یا دگہ ہند ءُ دمگاں بہ بنت، مرچیگیں روچ دل ءِ جہلانک ءَ شمارا ما مراد بات گوشاں۔ بلوچ مدام بلوچ انت، پہ 2 مارچ ءَ بلوچ نہ انت، ہر وہد ءَ بلوچ انت، ہر دمان ءَ بلوچ انت۔ نہ آئی ءَ وتی جند بے ہال کتہ، نہ آئی ءَ وتی سرڈگار بے ہال کتہ، نہ وتی دود ءُ ربیدگ بے ہال کتگاں۔ پرچے ءَ گڑا ما کائیں اے روچ ءَ مروچی برجم داریں؟ آئی ءِ مول ءُ مراد، بزاں کہ مئے مول ءُ مراد یا ایشی مراگشانی سبب اش انت کہ مئے نوکیں پدریچ آ بزان انت کہ مارا اے سرڈگارے ہست، مارا دود ءُ ربیدگے ہست، مارا یک زبانے ہا کہ بلوچی ءُ براہوئی ہر دوئیں منی شادیں زبان آں۔ یک زانتکارے گوشیت کہ مئے بلوچانی کہ اگاں منی راستی چم بلوچ انت یا بلوچی انت، گڑا منی چپیں چم، بزاں دوئیں چماں چہ یکے، گڑا براہوئی انت۔ تو ہما دژمن کہ آ لوٹاں کہ مارا بہر بکناں زبان ءِ صورت ءَ یا علاقائی صورت ءَ، آ بزاناں کہ ناکام انت۔ وش نیوز ءَ وتی کار ہما روچ ءِ اول ءَ کہ مرچی 11 سال پیش کہ بلوچ کلچر بنگیج کتہ، آ بلوچ ءَ مچی کنگ ءَ انت، بلوچ ءَ ہمگرنچ کنگ ءَ انت گوں یکدگر ءَ گوں۔ ما چہ علاقہ ءَ، چہ دمگاں، چہ کہ ٹک ءَ، چہ قبائل ءَ در اتکگ ایں۔ نی ما یک ایجنڈے ءِ سر اتکیں، آ ہستیں بلوچ انت۔ بلوچ براہوئی ہم گپ جاں، سرائیکی ہم گپ جاں، فارسی ہوں گپ جاں، عربی ہوں گپ جاں، وتی شادیں ماتی زبان ہوں گپ جاں۔ نسل بدل نہ بیت، زبان بگندئے آئی ءِ دروشم بدل بنت، بلے بلوچ ءِ تصور ءُ تفکر، سوچ، پگر ہچ وہد ءَ بدل بیتگ، نہ کہ بدل بیت انت۔ مروچیگیں مئے مراگش ہمے سبب ءَ انت کہ ما وتی مراگش ءَ دو بہر ءَ کنگ ءَ ایں، مرچیگیں کہ ہنی کہ بنگیج ایں۔ یکے مئے زبان ءُ لبزانک انت، گوں وتی دود ءُ ربیدگ ءَ چے حد ءَ ہمگرنچ انت۔ آیا مئے شاعری وتی دود ءِ تہا انت، وتی ربیت ءِ تہا انت، وتی ربیدگ ءِ تہا انت، یا منی ہما کاروباری مردم انت کہ ٹریڈ کنگ ءَ انت، آ تا چے حد ءَ سوبمند بیتگاں بلوچ کہ اے ملک ءُ درملکاں کہ آ کاروبار کنگ ءَ انت۔ پچا انچو کہ واجہ ملا فاضل ءَ گوشتہ، اگر علم وانئے و شریں گپے، اگاں تو علم نہ وانئے گڑا برو مچ ءُ مچکدگ بکش۔ مچ کشگ بزاں کہ تو یک تجارت کنے، آ زمانہ تجارت ناہے بیتہ، ماشے بیتہ، یا دگہ کاروبار ہنچی بیتہ کہ تئی زمین ءَ چہ در اتکگاں۔ ءُ مروچی آئی ءِ دروشم بدل بیتہ۔ یقیناً مچ مروچی ہم ہستیں، بلے مرچی آئی ءِ پیکنگ، آئی ءِ کار یک شریں دروشمے ءَ بیتگ انت۔ اے گپانی واستہ گیشتریں گپ ءُ تران کنگ ءِ واستہ مرچی منی مراگش ءِ توکا سئے کوہیں کلات، بلاہیں نام، بلوچ چاگرد ءَ آیاں زاننت۔ درستاں چہ پیشتر منی استاد، منی واجہ بشیر بیدار صاحب۔ بشیر، ترا وش اتک کناں واجہ۔ منتوار واجہ، شمئے باز مہربانی، شمئے باز منت۔ اللہ شمارا صحت ءُ سلامتی بداں۔ نوں منی تو زانے کہ منی راہ شعر ءِ نبشتہ کنگیں۔ بالکل سر، من ترا ہمے نیمگ ءَ جست کناں، من پتی دگہ مہمانانی پجار ءَ کناں، پدا ترا کہ ہمے جست ءَ بنگیج کناں۔ گلیں چاروک، مئے دومی مہمان ایں، پیسرا مراگش ءَ اتکگ مئے گورا، ءُ مرچی پدا مئے دزبندی کتا، مئے گپت ءِ پدا واجہ اتکا۔ ٹریڈ، کاروبار، بلوچ، بلوچ سوسائٹی، واجہ تربیت زمانگ ءَ چہ بلوچ چاگرد ءَ بیتا، بزاں بی ایس او ءَ۔ واجہ آفتاب بلوچ، واجہ ترا وش اتک کناں۔ مہربانی واجہ، شمئے باز باز منتوار ایں۔ شما مرچی مارا رمضان صاحب دومی رندا ادا آواز داتا، ما حاضر بوتگیں اور وش ءِ بھی باز باز مہربانی کہ آیا آئی مئے سرا اعتبار کتا، مئے سرا مارا دعوت داتا۔ مئے سیمی مہمان انت، ہما مردم کہ در ملکاں، ما در ملک ءِ واسطہ گوشیں کہ چہ مکران ءَ، چہ بلوچستان ءِ سرڈگار ءَ ڈن نشتگ، زند گوازینگ ءَ گوں وتی آل و عیال ءَ، بلے آئی ءِ دل، آئی ءِ فکر، آئی ءِ تصور، آئی ءِ تفکر گوں وتی سرڈگار ءَ ہمگرنچ آں۔ ما واجہ ءَ گیشتر ہما ملک ءِ ہما بابت ءَ جست کنیں کہ اودا کہ بلوچ نشتگاں، آیانی کار، آیانی کاروبار ءَ چہ ابید آیانی زبان، آیانی ربیدگ گوں وتی شہدیں زبان ءَ گوں، بزاں کہ در ملک ءَ نشتگ، پہ تا چہ حد ءَ اودا ہم اوشاں بلوچی برجم داشتگ و پدا بلوچی دود و ربیدگ ہم برجم داشتگ۔ واجہ حمید دشتی صاحب، واجہ ترا وش اتک کناں۔ خدا شمارا وش بکنت، شمئے باز باز مہربانی، شمئے منتوار، شما مارا شرفی بخشت، شما مارا ادا آورت، شمئے لک منت۔ منتوار واجہ شمئے، اللہ شمارا وش بکن۔ بشیر صاحب، شعر، شعر کہ ما گوشگا ایں و شما گوشتہ، مئے کوہنیں مردم ہم گوشتہ۔ ما بنیاد ءَ بچاریں، مئے کلاسیکل شاعری، پدا مئے میان دور شاعری و پدا نوکیں شاعری۔ من اے شمارا جست کنگ لوٹاں کہ کوہنیں شاعری ءَ ہچ درور نیست۔ آیا نوکیں شعر ہم انچیں معیاری و شریں و کوالٹی وائز شاعر مئے شعر گوشگا انت؟ انوگیں دور ءَ؟ جی ہو۔ ہو، بازیں ورنائیں مردم شاعری کنگا ایں۔ و لہتے ءِ شعر شر انت و لہتے ءِ انچو پہ دیم انت۔ بلے بزاں مئے کوہنیں شاعری ءِ تہا چوشیں درجہ ای کہ ملا فاضل ءَ بوتگ، آ دگرا نیست انت۔ چہ فاضل ءَ و رند سید ہاشمی، عطا شاد، اے دو مزنیں شاعر بوتگ انت۔ پدا گڑا رندی مردم پدا مراد ساحر بوتہ، مراد آوارانی بوتہ۔ چد و پد کہ اسے پدا ما بوتگیں، ما ہم شاعری کنگا ایں، بلے آہانی جاگہ ءَ، آہانی درجہ ءَ ما رست نہ کنیں۔ نوں من گوشاں کہ اے انچیں بنگپے، انچیں سرحالے کہ ایشی ءَ تو بایدیں دگہ مردمے ہبر پرما۔ نوں من بلوچی ءَ اوں شعر نبشتہ کناں، من مرچاں اردو ءَ اوں نبشتہ کناں۔ جی ہو۔ واجہ، مئے بلوچی شاعری گوں وتی دوداں گوں، گوں وتی ربیت ءَ گوں، گوں وتی ربیدگ ءَ گوں، گوں وتی چاگرد ءَ، گوں وتی سرڈگار ءَ چچو نزدیک ایں؟ بلوچی شاعری واجہ آ دور ءَ کہ آ مردماں کتا، آ گوں وتی دود و ربیدگاں باز نزدیک ایں۔ چوکہ فاضل ءَ کتا، سید ہاشمی ءَ کتا، یا عطا شاد ءَ کتا، چد و پد مراد ساحر ءَ کتا۔ واجہ، من اے واسطہ جست ءَ ترا کنگاں کہ ہمے شعر ءِ سبب بیتا، شاعرانی سبب بیتا کہ مئے راجدپتر نبشتہ کنگ بیتا۔ و مرچی باندا من گنداں چو تاریخی یا راجدپتری یا کہ مزنیں مزنیں قصہ چوشیں شعرانی توکا نیایگ، اگاں بیایگ سک کم ایں۔ تئی ہیالا وقت بدل بیتا یا شاعر بدل بیتگاں؟ واجہ، گپ ایشی کہ مرچیگیں شاعر نوں وتی ہما راجدپتر و ربیت و وتی قصہانی بارہا چوشیں بازیں ذکر نہ کناں، بلکہ۔ گپ نہ کناں۔ بلے۔ واجہ آفتاب صاحب، شمئے نیمگا کائیں کہ ما لوٹیں بزانیں، چہ دنیا ءَ کہ مردم کہ نشتگ ترقی کناں یا اشیں کہ آ علم ءِ نیمگا سک باز اَنت، وانندہ مردم اَنت، دومی تجارت ءِ مردم اَنت۔ اگر یک ملازمے کہ سرکار ءِ ملازم بیت یا یک لوگے لاپ دات کن، بلے یک تاجرے، یک بیوپاری، یک بزنس مین من بگوشاں، آ پورا یک قبیلہ، یک قومے لاپ دات کن۔ مئے سوسائٹی توکا مئے بلوچ تا چہ حد ءَ گوں تجارت ءَ ہمگرنچ اَنت؟ مئے بلوچانی تجارت ءِ تہا آ ہمے صورت ءَ ہمگرنچ اَنت کہ آیانا آ زمانہ ءَ وتی تجارت جو کتا بوتا، آ انچیں یک تجارتے بوتا، بقول تئی کہ یک مردمے ءَ پورا لوگ جو اسے سنبھالتا، بلے مروچی اے چیز نہ ایں۔ مروچی کہ کاروبار بالکل تئی دستا چہ گرگ بوتا، انو تئی دستا کاروبار نہ رستا۔ اے ڈنی مردمانی آیگ اور بلوچستان توکا آیانی یلگار بیگ اور تئی کاروبار تئی دستا چہ در کایگ ءَ آستے آستے۔ تو ہما جو کسانیں تاجر بوتگاں، آ تاجر بیچارہ وتی کاروبار ءَ چہ باز دور روگ ءَ آں، آیانی دستا چہ زیرگ بیگ ءَ۔ بلے۔ نوں ہما مردم، زرداریں مردماں، ڈنا چہ اتکگیں مردماں، سمجھے نا، شما زانتاں آ کایاں، ما آیانی نام ءَ نہ گرگیں، لیکن آ کایاں، آیانا سجے کاروبار کیپچر کتا، آیانی دست ءَ۔ انو تئی، تو ہما مردم بوتگے کہ تو کاروبار تئی دستا بوتا، تو کاروبار وت کتا بوتا، انو کاروبار تئی دستا چہ زورگ بوتا، تو وت آیانی ملازم بنتگے انو۔ آیانی نوکر بنتگے۔ انو سائل وت تئیگاں، بلے وسائل تئی کرا ہچ نیست۔ سمجھے نا؟ نہ ترا دئیگ بی۔ تو انو باز انچیں سچویشن توکا اتکگیں ما کہ ما بایدیں اے جو استیں معاملاتانا یک سیریس طریقے سے بزوریں اور مردم جو استنا وتی، انو بچار، صرف ما بلوچستان ءِ گپا نہ کنیں، بلوچستان ءِ مردم بیچارہ غریبیں مردم بوتگاں، وتی طریقے، یک طریقے چہ وتی زندگی گوازینتا اور شانی ٹریڈ بوتا ایران ءِ گوما، بارڈر بوتا، اودا چی چیز اتکگاں، ادا، اودا، ادا شتگاں، اودا۔ انو ہمے چیز، ہمے سامان ہما بلوچستان ءِ مختلف علاقہ باز سستا بوتگاں۔ نو فرض کن یک تئی روگن ءِ ڈبہ بوتا، 1000 روپیہ بوتا۔ انو ہمے جو استے نا 2000، 3000 روپے تک رستا۔ چیا کہ مختلف ذریعہ چہ مال کایاں، اودا چیز کایاں، تو ہمینچو چیک پوسٹ، ہمینچو شین لگتگاں، اے زر، اے ہما 5 روپے والا چیز، اودا کہ تئی رسی، تئی ہلکا رسی، آ چیز جو 5 روپے والا 100 روپے ہی گئے۔ انو تئی مردم آئی ءَ گت کت نہ کن، آئی کرا انچو وسائل نیستاں۔ پیسرا و بوتا اے کہ بھئی گلف بیتا یا دگہ شین بیتگا، مردمانے یک مشین بیتا، نی آ مردم بھی جو آ علاقہ توکا جو استے نا، مطلب ایک نشتگاں، بلے آ پیم نہ آں جو پیسرا بوتگاں۔ ہمیشہ بچہ کراچی ڈولگیں انچکے بلائیں شہر ہے، وجہ ما آفتاب جست کناں پہلی لوٹاں۔ انچکے بلائیں شہر ہے، ما ادا بلوچیں تعداد ہم گندیں سک بازیں، کچ و کساس سک باز نش۔ بہ نسبت دگہ جاگہ، مثلاً کوئٹہ ءَ تو بچار انچو بلوچ شال ءَ یا جاگہ نہ ہاں۔ نہ کہ ما بگندیں مغربی بلوچستان ءَ انچو بلوچ یا جاگہ، بلے کراچی ءِ توکا بلوچانی یک بلائیں تعدادے۔ او قدیم ترین مردماں، بلے ادا ہچ کاروبارے تئی بلوچ دستا نہ۔ کسانے چہ کسانے کاروبارا بگر تاکہ مزنے نہ بگر۔ من اسٹاک ایکسچینج ءِ گپا ہوں نہ کناں، بلے ادا ما گندیں کہ ہچ وڑیں کارے کہ تئی ٹریڈ بہ بیتیں، تئی دستا نہ۔ ادا ہم ترا ہما مردماں ترا نہ اشتا یا تئی وتی کمزوری ایں؟ آئی تو کمزوری نہ، آئی تو چیزے انچی چیز ہستاں کہ آیا میں یہ گوشگ کرے کہ تئی قوم جو استنا بدنام کنگ بوتا۔ اچھا۔ کہ بھئی اعتبار کنگ نہ بوتا کہ بھئی یہ تو بلوچ ہیں، تو بارے کار، یہ چش کاں، فلانا کاں، یک نام بندگ بوتا۔ نو ہما مردمے کرا تئی تو جو استنا کاروبار کتا، یعنی گنا اور نشتگے، پادت کے درائیں چن بیتگا۔ نی آ مردما ترا وت یک لسانی یک جنگے بوت، ہما لسانی جنگے توکا تئی قوم انچو بدنام کنگ بوت کہ انو آ ترا مردم وتی کرا دارگا نیلاں، ترا کاروبار تو کت نہ کنے، اور یک باز مزنیں ٹکے، یک باز مزنیں بلوچ قوم شن بے روزگار ہیں۔ سر، ہمے دے دریائے دپے نندوکیں مردمے، کراچی یک ساحل ہے، چہ پورٹ ہے، یا من بوشاں بندن ہے، ادا ما گندگاں کہ ہما مردم کہ ہما، ما ناما نہ گراں، ہما قوم کہ بیتگاں، ہما قبیلہ بیتگاں یا ہما زبان گپ جنوکیں مردم، آیانی ملکا دریا ہوں نیست۔ مرچی فشری ہوں ہمانی دستا شتا، مرچی لانچ ہوں آیانی دستا شتا، ماہیگ کاروبار آیانی دستا شتا۔ ادا ما گندگاں کہ آ مردم یلغار کنگا، تو پشتا پش کپان ئے۔ وجہ زر ہے۔ آ مردم کہ دگہ قوم اتکگاں، آ جو استنا، آ تئی کاروبار تئی دستا چہ زرتگے، آئینا ہما جو، مطلب تو یک کاروبارے کنگ ئے، کاروبارے توکا تو ہما تو زیادہ جو استے نا تو ای توکا پیسے ہاں انوالو کنے، زیادہ شنا انوالو کنے، تو آ مردم زیادہ شن زیرگ بی۔ تئی قوم جو استے نا یک سیدھا سادہ قوم ہے۔ آ وتی کاروبار ءَ ہمے تئی شری ءِ سرا ہلائینگ لوٹی، لیکن آ ہلائینگ نہ بی، لیکن اے یک مافیا ءِ پشت ءَ نشتہ کہ آئی ءَ ہر طریقے ءَ چہ تنگ کن تاکہ آ کاروبار ءَ ہل بداں برو۔ بالکل۔ واجہ حمید صاحب، گپ شمئے نیمگا کئیت کہ مئے بازیں مردم کہ چونکہ روزگار و ڈکال، روزگار نہ بیتا، ڈکال بیتا، معاملات بیتا، مردماں مائیگریٹ کتا، خلیجی ملکا شتگا پہ روزگار و شر گپے، ظاہر ہے کہ دنیا دیما روگ ءَ۔ اے مردم کہ اودا شتگاں و راتیں رفت آمداں بیتا، پدا برگشتہ اتکگاں و شتگاں، وتی لوگ، وتی خاندان لاپ داتا۔ بلے ادا یک لہتے چیز پیدا بیتگا کہ مردم بنجاہ بنکی ہمودا نشتگاں۔ سالا سال گوستا نیاتکگاں۔ آیا اے وڑیں فیملیزاں، اے وڑیں خاندان کو ٹک کو مردماں کہ قبیلہ انت، اشاناں تا چہ حد ءَ وتی دود ربیدگ داشتہ و تا چہ حد ءَ وتی زبان انگت تک داشتہ آ ملکاں؟ تئی باز باز منتوار۔ اور یہ کہ یک جوانیں موضوع تو منا جست کت۔ اور انسان ءِ زندگ بیگ گوں آئی ءِ گوں ثقافت ءَ ہور انت۔ بلے۔ قوم گوں ثقافت ءَ ہور بیت، یقیناً قوم ظاہر و زندگ بیت۔ بلے۔ اور اے موضوع کہ ما مرچی بحرین ءِ توکا انت اور یک کثیر تعدادی، بازیں تعدادی بلوچ اودا نشتگ و یک جاگہ انت۔ اور ہرچی ہما، یعنی مئے بلوچ قوم ءِ کوشش بیتگ اور اشانی تروا، اشانی سببا ہرچی کہ مرچی دنیا ءِ سرپدی بیتگ، اشاں وتی ثقافت یک حدے ءَ شری طرح داشتگ۔ اور اشانا پدا ای وتی ہم کس انت ثقافت سرا فخر انت۔ پرچی اشانی ثقافت پذیرائی ہر جاہے بیگا انت۔ یکی اش انت کہ ما بگوشیں تہ اشانی پذیرائی ءِ پشت و پناہی بلوچ قوم کنگا انت اور دومی اش کہ کلب ہم شریں طریقے کنگا انت۔ اور وشی کسے روچ کہ کایاں، فیسٹیول بیاں، عیدانی، مثلاً کہ عید وطنی بیاں، حکومت سرکار ءِ، او شریں طریقہ یا کسے تہ مارا یہ امر، یہ کسے تہ اتھارٹی دے گی کہ تو وتی ثقافت دیما آورت کت کنے۔ سر، اے ظاہر ہے کہ ثقافت یک قومی پجار انت۔ جی ہو۔ آ وتی پجار اگاں دیم بداں، آئی جند گار بیت۔ آئی توکا دود و ربیدگ انت، آئی زبان انت۔ جی ہو۔ اے دوئیں لازم اور ملزوم انت۔ جی ہو۔ یقین بیتگاں بحرین مردم شاباش کہ زمانگا جی ہو۔ چہ کارا کنگا انت۔ بلے۔ چاہے کلب بہ بیت یا ایشی کہ انڈیویجولی بہ بیت۔ جی ہو۔ بلے ادا ما گندگا ایں کہ وہدے کہ 11 سال پیش، جی ہو۔ وہدے کہ 2 مارچ ءَ یک سلسلہ شروع بیت وش نیوز صورتا۔ جی ہو۔ تو آئی ءَ چہ اشی زیادہ پروموٹ بیت یا نہ، خود بخود پیسرا چہ ہمے چیز بیان بوتا؟ اولاً، اے وجہ پیسرا ہم بیتگ۔ ہاں۔ پیسرا ہم بیتگ، بلے اشی پروموٹ کہ است انت 11 مارچ ءِ 2 تاریخ ءَ چہ رند کہ وش نیوز ءِ سبب ءَ چہ بیتگ۔ بزاں 11 سال پیش ءِ گپ۔ 11 سال پیش ءِ گپ انت۔ ہاں۔ تو اے کہ است انت یک بلاہیں سورسے بیتا۔ بلے۔ یا عنصرے بیتا کہ بلوچ وتی ثقافت ءَ گوں پہ شمئے کہ است انت رضامندی اور شمئے سوج و سرانی ہمراہی ءَ دیما ببارت و برتگے۔ ہاں۔ یعنی کہ وش نیوز ءِ سبب بیتا، شمئے سبب بیتا کہ 11 سال پیسرا مارچ ءِ 2 تاریخ ءَ اے ہم شتا دیما شریں طریقے ءَ شتا۔ اور روگا انت انگتا سبب ہم کسے تا شمئے کاوش، شمئے کسے خدمت انت۔ ہمے سب چہ بلوچ و بلوچ آ چہ بلوچستان سرڈگار نندی یک ڈنا بروت آئی اے نام اے چیز بدل نہ بنت۔ اشی اے ہون تا شامل ہے۔ آ وتی درائیں چیزاں بدل کن، بلے وتی نسل ءَ، وتی زبان ءَ، وتی دود ءَ بدل کنگے ہچ کدی بھی یکے موقع نہ دنتے۔ و کوشش ءَ نہ کن بدل بہ باں۔ انچو کہ دگہ قوم ما گندگیں ڈنا رو بدل بنتے۔ تا چہ حد ءَ تئی زالبول آیاں وتی پشک و گشان داشتگ آ ملک توکا، تا چہ حد ءَ سر آر جستے آزاد آں کہ برو ڈنا کار بکناں یا بینک یا کہ دگہ ادارہ محکمہ تو کار بکناں، آیا اود مردم انگت تک ہما قبائلی کہ مندا نشتا یا تمپا نشتا یا مکران نشتا کیچا یا آئی سوچ اودا بدل بیتا؟ منی واجہ، یک ایش انت کہ ثقافت جند و زبان جند مارا چہ قدرتا یہ تحفے رستگ۔ بالکل۔ اور یہ مئے فطرتا شامل انت۔ بلوچ ہچبر وتی ثقافتا اور کسے تے اشیا چہ یلہ کت نہ کن۔ آ لازم و ملزوم انت۔ بلے۔ نی ما کائن کہ اسے کاری اور کسے روزگار جاگہ، روزگار جاگہ کہ بلوچ لباس انت۔ ہاں، بازیں جاگہ بینکنگ بیاں، ہاسپٹل بیاں کہ اودا اسے مخصوصی رول ہستن۔ اودا یونیفارم ہے نا؟ یونیفارم ہے۔ بلے چاہیے اگر اودا کہ گورئی کنت گڑا لوگا کاینت، آ وتی بلوچی دریسے توکاینت، آ وتی بلوچی نند و نیادے توکاینت، چاہے جنین چک بباں یا مردین۔ گڑا اودا آئیارا وتارا مکمل یک بلوچے سمجھت۔ آ روزگارے کسے یا ہمیں 6 و 8 گھنٹہ آ دگہ چیزاں۔ باقی فطرت لحاظا بلوچ وتارا چہ وتی کلچرا جدا کت نہ کنت۔ بالکل، باز جوانیں گپے۔ واجہ شما شعرے گپ ءَ۔ جی۔ تو من مالو گوشتگا کہ من کوانیں شعر بیال کتگاں و بیال بئیگا آں۔ ہنی شعرے ترا چیزے یاد ہے؟ واجہ چونائی ءَ منی بلوچی ءِ تہا چار کتاب شنگ بوتہ۔ ماشاءاللہ۔ گوربام، عزام، کریاب، ماہکان۔ بلے۔ یا دورے ءَ منا وتی کلیں شعر انچو یاد بوتگاں۔ ہو۔ بلے مرے زمانگ ءَ نوں بن ءَ بہ پیری ایں، نزوری ایں کہ منا وتی بازیں شعرے کہ شعر نہ کوہن بی نہ نوک بی۔ ہو۔ بلے خیر، ہرچی کہ منی وہدی شعر ءَ منا یات نہ باں، نوکیں شعر منا یات نہ باں۔ و دومی گپ اش انت کہ من اردو ءَ ہم در کسانی ہو۔ شاعری کتا۔ ہو۔ پرچہ کہ اردو مئے ہما دربر جاہانی تہا بوتا۔ نوں من بگوشی کہ من پارسی ءَ چیزے نبشتہ کتا یا عربی ءَ چیزے نبشتہ کتا، نہ۔ من در کسانی اردو ءَ ہم شعر نبشتہ کتا۔ بلے بشیر صاحب، شمارا اگر مردمے بلوچ سوسائٹی ءَ زان، آ یک بلوچ شاعر ءِ حوالہ ءَ زان، یک اردو ءِ شاعرے، بالکل زبانے، شو یک گپے جتا کہ منا زبان ءَ چہ نفرت نہ، منا چہ نظام ءَ نفرت ایں۔ یقیناً تئی گپ باز جوانیں گپے، بلے بشیر صاحب اش ما پجا کاریں یک بلوچ شاعرے ءِ حوالہ ءَ چہ۔ ما واجہ گپ ءَ اے تئی ہبر ءَ گوں تپاک کناں کہ مارا چہ زبان ءَ نفرت نی، ہاں۔ مارا چہ نظام ءَ نفرت ایں۔ بلے نوں اے مزنیں کہ استیں سرحالے۔ شما شاعرے بگوشے سر۔ من یبرے یا بلوچی ہاں۔ کوہنیں وتی شعرے۔ بالکل سر، بالکل، بالکل۔ کہ اے من ہمے سرپد باں کہ سنہ 62 ءَ، ہاں۔ 63 ءَ، ہاں۔ اے شعر منی شنگ بوتا۔ بلے۔ یا چدو رندترا کموکی کہ دل سیر بیت چطور تئی نیادانی لذت ءَ۔ دل سیر بیت چطور؟ دل سیر بیت چطور تئی نیادانی۔ تئی نیادانی لذت ءَ۔ چے دنت خدا منا وتی حورانی جنت ءَ۔ باز وش، باز وش۔ دوستی و ترس و لرز۔ دوستی و ترس و لرز۔ باریں بگوش داں کد۔ باریں بگوش داں کد۔ دوستی و ترس و لرز، باریں بگوش داں کد۔ کد۔ گوازینتگ ما ہبر مروچی چہ الوتا۔ ماشاءاللہ، باز وش۔ پدی بگوش سر، پدی یک بگوش۔ رندے در بیت اگاں دانکہ کچلیں۔ یک برے۔ یک رندے در بیت، اگاں دانکہ کچلیں، صد رند ءَ من گراں تئی لنٹانی منت ءَ۔ باز وش، باز وش۔ یک رندے در بیت، اگاں دانکہ کچلیں، صد رند ءَ من گراں تئی لنٹانی منت ءَ۔ ہچبر مباتیں دراہ۔ ہچبر مباتیں دراہ۔ دل ءِ واہگانی ٹپ۔ بلے ادا بد دعا ہے، نیکیں دعا ہے۔ ہچبر مباتیں دراہ دل ءِ واہگانی ٹپ۔ ہاں۔ شالا تئی گم پلات منی صبر و طاقت ءَ۔ باز وش، باز وش۔ گوشدار کہ چی گوشیت۔ گوشدار کہ چی گوشیت۔ گوشدار کہ چی گوشیت بشیر مرچی مجلس ءَ۔ باز وش۔ گوشدار کہ چی گوشیت بشیر۔ بشیر مرچی مجلس ءَ۔ پہ دوست ءِ ہاترا من کتگ نام و دپ وتا۔ باز وش، باز وش۔ نوں اے شعر واجہ ہما روچیگیں دیوان ءَ کہ شما اتکگ ات ئے۔ جی ہو۔ غلام حسین غلام ءِ یات ءَ دیوانے کہ بوتگ ءَ، اے شعر من ہمودا ہوں گوشتگ ءَ۔ ہاں۔ و دگہ یک اردو شعرے کہ ہما دیوان ءَ ہوں من گوشتگ ات۔ بالکل۔ اے من شری سرا یاد ایں، ایشی ءَ من شمارا گوشاں کہ شخص ایسا بھی میں نے دیکھا ہے۔ ہاں۔ شخص ایسا بھی میں نے دیکھا ہے، چہرہ صحرا ہے، آنکھ دریا ہے۔ شخص ایسا بھی میں نے دیکھا ہے، چہرہ صحرا ہے، آنکھ دریا ہے، شبنمی ہے شجر شجر ہر سو، آسمان جیسے رات رویا ہے۔ باز وش۔ شبنمی ہے شجر شجر ہر سو، آسمان جیسے رات رویا ہے، خوف نقص و نفع نہیں مجھ کو۔ ہاں۔ خوف نقص و نفع نہیں مجھ کو، پایا کیا ہے جو میں نے کھویا ہے۔ باز وش۔ یہ محبت کی سرزمیں اس میں، یہ محبت کی سرزمیں، اس میں بیج نفرت کا کس نے بویا ہے؟ یہ محبت کی سرزمیں، اس میں بیج نفرت کا کس نے بویا ہے؟ داغ دھوتا ہے وہ بشیر خون سے، داغ دھوتا ہے وہ بشیر خون سے، میرا قاتل بھی سب سے یکتا ہے۔ باز وش، باز جوان۔ گل چاروکاں، گپ تران و باز انت، دل باز لوٹی گپ تران بکننت، بلے چونکہ مارا پشتا گوشگ پیگ ایں کہ شمئے وہد چونکہ باز نزور انت کہ پدا باز دگہ مراگش ہم دیما استاں۔ یک گونڈیں تعارفے مرچیگیں مراگش ءَ بوتگ ءُ دیمترا انشاءاللہ گوں شمارا پدا گپ ءُ تران بی۔ 2 مارچ کہ ہر سال کہ کئیت پہ بلوچ ءِ واستہ یک شرے، یک دگہ یک سوچ پگرے کاریت۔ امیت کنیں کہ آ روچ دیر نہ انت کہ ما وتی شہدیں زبان ءَ پہ یک جوانیں اندازے ءَ نبشتہ بکنیں، گپ بجنیں تو گپ ءُ تران بکنیں تو تیوک ہلک ملک مئے وتیگ انت، یا مارا مرچی دیوان ءَ رضا بدیت، پرچے کہ وہد باز نزور انت۔ و وتی میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ، مرچی مئے واجہ مہمان بشیر بیدار صاحب، واجہ آفتاب بلوچ، واجہ حمید دشتی صاحب، دیمی مراگش ءَ پدا گوں شمارا دیوان کنیں۔ اللہ ءِ باہوٹ ات۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔